السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی شمے واستہ ما آرتا پتی گدانی شر شر ڈیزائنز۔ یاد بکنے کہ اے گد بہائی نیاں، ہما کہ ویڈیو اسٹارٹا ما گوشیں کہ بہائی گداں، صرف ہما گد بہائی آں، باقی صرف ما ڈیزائننگ شیئر کنگا اوں۔ اصلا مرچی ما شمارا بہائی چادرانی فوٹو شیئر کنگ والے اتوں، لیکن من سوچے کہ منی کرا چو شر شری پتی ڈیزائن آں، باز شرین آں اور نوکین آں بھی، گڑا پیسرا بہتر ایں کہ ما ایشاں شیئر بکنی شمے گما۔ مرچاں ویسے بھی روچے نوکیں دوچے درکے، روچے پتی دوچے درکے۔ ڈیزائن آنا چارگے گما من یک ہبرے یاد اتک، پچھلے ویڈیو توکا بھی ما ہمے ہبر گوشگی تو، بلے من بیال بوتوں۔ یک منی سبسکرائبرے ام خالد نام انتے، آ برنو کجام زبان توکا جست کنتے سوال، ایشی آئی را ما گوشگ لوٹیں کہ ما ای زبانا نہ سمجھگوں، آ انگلش، اردو توکا منا سوال جست کت کنتے یا بلوچی توکا جست بکنتے، تاکہ ما آئی سوال جواب دات کت بکنی۔ ڈیزائن انا شما چارگ بے شری سرا، گڑا شمارا اندازہ بیتے کہ اے جو ڈیزائن آ سجنانی توکا پتانی رنگ اور گدانی رنگ میچ کتگا۔ میچ چہ مراد ہمے کہ کنٹراسٹ چارتگا کہ اے کلر گدے سرا کجام کلر بندیک و پت وش لگنتے۔ جیسے کہ انو منی دلائیں ات کہ ما گرے کلر یعنی پرے رنگے گدے بزوری اور ہلکا گلابی رنگے پتانی سرا بدوچائینی۔ انچوئی شمے ذہن توکا ہرچی کلر کنٹراسٹ کیتے شما ای مطابق دوچائینت کت کنے۔ اے نوکی پتی دوچے، ایشی نام عشق۔ مرچا باندا سک زیادہ چلگئی۔ سجیں وتی استا دوچائینگی آں، وتی وتی پسندے رنگانی سرا، وتی وتی پسندے بندیکانی گونا و پتانی گونا۔ اے انگت تک مکمل نہیں، ایشی بچا کانچ مان بنتے و چم و سرمگی بھی بنتے۔ اگہ شما ایشی ٹکانا شری سرا بچارے و گلدستہ بنتگاں، پھلے جیسے ٹوکری باں گلدستہ باں ہما ٹائپ بنتگاں۔ ایشی ء ٹپ ء سرا دوچاں، ایشی ٹپ ء ہم فوٹو منی کرا استیں، ایشی جو من شمے گونا نوں شیئر کتا۔ ایشی ء بازیں قسم ء چہ دوچنتیں، بلے زیادہ فیمس ہمیشی کہ من شمارا پیش داشت، اے اسپینر ایں، بلے ایشی جیگ توک باز وش، باز چینج دوتکا۔ اسپینر دوچے کاپی ایں، اسپینر پتے دوچ، بزاں دوچانی کاپی، جیسے کہ من شمارا گوشتگ وتی پہلا ویڈیوزانی توکا کہ دوچانا مرچاں کاپی کنگے آں۔ اے پت باز صاف جتگ اتا، پمشا من شمے گونا شیئر کتا۔ اور ایشی علاوہ ایشی بچارے پیسرا پت جتگا، پدا نوں ایشی سرا ٹکانی استا ٹپا جانینا، پدا ٹپا سرا ایشی ٹکانا دوچن۔ ایشی علاوہ ایشی اے استے وا کوانی پتے ڈیزائنے، لیکن ہمشی کہ اے پدا رینیو بوتگا۔ ایشی علاوہ ایشی اے بازیں کلر چہ دوچگ بنتے، ایشی بچا لہتیں مردم کانچ جنا، لہتیں اے پیم کندن جننتے۔ اے کنڈ ملیرے، اے اچو باز وا نوک نہ ایں، لیکن ہمشی کہ کلر کنٹراسٹ وجہ چہ مرچی من شیئر کتا شمے گما۔ اے و باز عام سا دوچیں، لیکن اے بھی شیئر کنگے مقصد ہمیشہ کہ شما بچارے گدانی سرا چون سلیکٹ کتا پت اور بندیک۔ اے و امبے تاکیں دوچے رنگے بندیکانی گونا دوتکا، بچا کانچی مانی۔ ایشی علاوہ ایشی اے بھی باز نوک نہ ایں، لیکن ہمشی کہ رینیو بوتا، پدا دوچگیاں گورا کنگیا، ہمے وجہ چہ من شمے گونا شیئر کتا۔ ایشی علاوہ ایشی مرچاں باندا اے پتاں استعمال کنگیا، من نزانی پتانا چے گوشنتے، لیکن انچو خاص نیاں۔ دیما باز شری شری ڈیزائن ایں، لیکن آئی چہ ساریا اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چہ دوستی محبت ایں۔ یک ڈیزائنے ایشی، اے باز سمپل ایں، گدانی واسطہ ایں کہ رونق کم و باز کیتی گدانی توکا ایشی چہ، اور یکی ایشی اے سک پر پر دوتکا باز خوبصورت بھی لگگئیں۔ پیسرا یک وقتے ء کانچ والا گد بالکل گار بوتگ اتاں، مرچاں پدا کانچ ء سرا مردم اتکا کپتگاں۔ ایشی علاوہ اے بھی یک کوانی کلیکشن ء چہ سوٹے، اے گد نوکی کمو ڈیزائن ایں، بزاں دوچگ ء طریقہ کمو نوکی و بندیک و پتانی رنگ چینج آں۔ اے بھی باز نوک و نئیں، لیکن ہمشی کہ وش لگگئیں۔ و ایشی علاوہ اے سوٹے، اے بھی کوانی دوچے، لیکن ہمشی کہ من ایشی را شیئر نہ کتگ، پمشا مرچی پدا من شیئر کو ایشرا۔ ایشی را بچارے، اے باز سمپل دوتکا، اگہ شما غور بکنے و اے یکے روچے دوچگی کارے۔ پل والا پتے سرا کانچ جتگاں پلانی بچا۔ و اے ڈیزائن کہ سے رنگی پتے سرا ٹکانی دوچگ، اے و سدا بہارے، ہمیشی چہ دوتکگاں اور انگا تک دوچگے آں۔ ہر یکے سربر ٹکانا وتی مرضی ء چہ دوچائینی۔ اے و باز سمپل دوتکگاں۔ ایشی و آستونک گوست پیسرا، لیکن ہمیشی کہ ایشی اگر شما غور بکنے، کچھے رنگی بندیگا چہ باز خوبصورت لگگئیں۔ ایشی علاوہ اے لاسٹ منی کرا ڈریس ایں۔ اے ہم باز خوبصورت ایں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، وتی دعائانی توکا منا یاد بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔